سلام و درود اوس سرپدی جار پلس محلوں کا بنگپ اوس ما سوشل میڈیا پروپیگنڈا بدن چستویرو مردمانی ذہنا بدگمانی ودو کنوکی مردمانی ہلاپا سائبر کرام دسترسی حق کا کارمرز کتکن اوس ما سوشل میڈیا وتی یار جار تاکی تو کا گپا پدر کنگائیں کہ اوس یک رجسٹر ادارہ ہے عام سوشل میڈیا وتی بابتا دروگیں پروپیگنڈا چست ایرانی خلافہ سائبر کرائم دسترسی حق کا کارمرز کتکن مکلی بلوچ راجہ دزبندین کی ای بابتا اگر کسی رجست باوستے ہست آگوں ہوستے اقتدار و جہگیران نزدیکی کتکن نہ کہ ما سوشل میڈیا لائیو شو پروپیگنڈا حق کا آئیے گا گپ چس بکنن یا کہ دروگین و سری حال شنگ بکنن و ہوستے نامہ سبک بکنن گو مردمان زہرشانی و بدگبانی ودی کنگے کوششہ بکنن اوست وتی نام و بالاد کارندہاں چوتی لوگ نام و بالاد دوست داری اگر کسی چوشیں کاری ما سوشل میڈیا کت پورا اوست وتی ہمیں حقا من کارمرز کتکن تو سائبر کرائم رو تو ہمیں پروپیگنڈا کنو کے مردمان کے ہر ملک کو دمگیا بھی بنتے ہیں اوست آ کارندہاں ہما ملک کے ایمبیسی و سرکار آگوں آئیے رپورٹا سرکن واگا ہوستا کسی ہلاپت شیں گامگے جی زورت گڑا کس چا ہوستا دلگران مبی اوس پا ارکسا جوہت پا بیوسا اوس ویلفیئر آرگنائزیشن بلوچستان